ناظرین کو ایک بار پھر ریڈیو مسفن 3 ایف ایم کے برارہ اسٹوڈیو سے خوش آمدید کہنا چاہوں گا. پروگرام جاگو ہمارے ساتھ کی آج کی نشست میں ہمارے ساتھ موجود ہیں بابا محمد اکبر اور تیاج جو انہوں نے پنجابی دے وچ گلاں کرن دے نے کیونکہ وہ بڑے سدھیاں سدھیاں سچیاں سچیاں سادہ سادہ پیار بھریاں میٹھیاں میٹھیاں روحانی صوفیالیاں اور امن والیاں گلاں کر رہے ہیں. اخیر امن تے صوفیا دے پیغام دے وچ ہی آ. جس طرح انہوں نے امن دا پیغام دتا اسی طرح اج وی نیک لوگ اللہ دے چنگے لوگاں نوں عاجزی دا امن دا پیغام دے رہے ہیں. بابیو جی ہوں ایک تگڑا جا سیشن تے دے وچ میں انہاں لوگاں نوں وی شامل کراں گا جڑے سانا کوئی گل کرنا چاہتے ہیں یا اج دا پروگرام سن کے اگر کسی نے سانو کال کرنی ہے تو وہ کال کر سکتا وا. تو اسی ادھر ہوں گلا شروع کر دیں اپنیاں. جی ہوں لو جی اسی ہوں گلا کس طرح شروع کریے. ہوں ادھر لائیو کال دا سگنل مل رہا چاہے. السلام علیکم جی, کون ساڈے نال؟ السلام علیکم جی. وعلیکم السلام. عزیر بھائی جان پہلے تو سارے تو پہلے سانو سارے نو سلام ہوے تہاڈی ٹیم نو. سلام اقبال صاحب فرمائے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. اور سائیں اور آن تیرے نال اگر گل کر سکنے سن دے پین. جی بسم اللہ جناب. جی میں چنیور شہر تو بابا جی بول دا پیا. بسم اللہ جی سبھی دلوں بولن دے ہو. تسا ایک اگا پیچھے ایک لفظ بولیا, یہاں سے نکلے کچھ وہاں نکلے اترو جڑے ہیں. ہاں جی جڑے ہو ہیں اترو او کتھے کتھے نکلیں او دے تے ذرا ڈیفینیشن ذرا کر چڑے ذرا کھول کے ذرا بس چڑے مہربانی. اللہ پاکستان آباد بھی رکھے تے پیچھے گزر گیا کیونکہ انسان اگے تو اگے ترقی کرتا گیا تے سوچتا بھی میں تے پہلے رلن رہا سا کدی ادھر جا کدی ادھر جا. اج ایسا سبب لگ گیا کہ میرے اتھرو صاف ہو گئے. وہ کہڑے سی جدو کسی فقیر تے پلے پی گیا نا اتھرو صاف کرتے. فقیر ہمیشہ اتھرو صاف کر کے دا رونا مکا کے نا یہ ہاسا تا کرتا کیونکہ یہ دنیا دیا گرجیاں تو کڈ کے باہر سٹ دینا. پھر وہ کہندا کچھ یہاں نکلے کچھ وہاں نکلے. کل دیکھا تھا درچار فقیروں کو, آج دیکھا تو میرے ہی ترجمان نکلے. سمجھے تھے جنہیں اکبر فرشتہ ہم, سبحان اللہ وہ تم جیسے وہ تو بڑے خاص نکلے. سلامت رہو جی. جیندے رہو بابا جی تے شاد آباد رہو. اس ایف ایم 103 نو بس اس نظر دے نال ویکھنا ہے تے اس نظر دے نال ہی تکیا ہے کہ اس پروگرام دے وچ شمولیت کردے رہو تاکہ کئی ساڈے ورگے وی مندے جے بندے تے گندے میرے والو تانوں ایک گفٹ ہے کہ میرا مالک خالق تہاڈا عشق سلامت رکھے اور تسی اس بات دے اوتے اللہ کرے کہ میں جنیاں وی کراں چلو میں ساریاں دی آس نہ رکھاں کچھ لوگ تے اوتے عمل کر لین. جی جی تسی یہ نہ دیکھو کون کہہ رہا ہے, میں پتہ نہیں یعنی کہ میرے مالک نے میری کی قبولیت کرنی, صرف یہ دیکھو میں کہہ کی رہا ہوں تے تہاڈی مہربانی ہے. چلو زیادہ نہیں وچو کچھ ہی اس بات تے کھلو جانا میں تہاڈا بہت تہاڈا بھار سمجھاں گا. بہت بہت شکریہ خادم صاحب. بہت آپ دی ٹیم سلامت رہے. اللہ حافظ. اللہ حافظ. چنیوٹ شہر دے لوگ بڑے میٹھے تے انہاں دی بولی بھی بڑی میٹھی وہ تسی سنی. السلام علیکم. وعلیکم السلام جی. کون کتھوں ساڈے نال؟ انور علی گل کر رہا ہوں. غیر کوئی انور علی صاحب سمندری روڈ تو. سمندری روڈ جی جناب. ماشاءاللہ غیر کوئی آج سے بہت کمال کر رہا ہے. مزے آ رہے ہیں؟ بہت مزے آ رہے ہیں. تو میں ابھی ایک کہنا چاہنا ہے کہ ویک بندیا اسمان تے اڑتے پنچھی ویک پتے کی کرتے ہیں. ویکھ بندیا اسمان تے اڑ دے پنچھی ویکھ تے صحیح کی کر دے نے. نہ کر دے نے بیج کو جکیرا نہ بچھے مر دے نے.
ਵਾਹ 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 ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿੱਥੇ ਨੇ ਅੱਜ ਤਾਈਂ ਉੱਡਦੇ ਪੰਛੀ ਜਿੱਥੇ ਮਰਦੇ ਵੇਖੇ ਨੇ ਬੰਦੇ ਹੀ ਕਰਦੇ ਲਿਸ਼ਤ ਜ਼ਖੀਰਾ ਬੰਦੇ ਹੀ ਭੁੱਖੇ ਮਰਦੇ ਨੇ ਕਿਸੇ ਨੇ ਅੱਜ ਤੱਕ ਉੱਡਦੇ ਪੰਛੀ ਭੁੱਖੇ ਮਰਦੇ ਦੇਖੇ ਨੇ ਬੰਦੇ ਹੀ ਕਰਦੇ ਰਿਜ਼ਕ ਜ਼ਖੀਰਾ ਬੰਦੇ ਹੀ ਭੁੱਖੇ ਮਰਦੇ ਨੇ ਵਾਹ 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 ਇਹ ਤਾਂ ਯਾਰ ਭਾਈ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦਾ ਦੌਰ ਹੈ ਕਿ ਜਿੰਨਾ ਖਾਂਦੇ ਉਨਾ ਹੀ ਕਹਿੰਦੇ ਕਿ ਸ਼ੁਕਰ ਨੀ ਅਦਾ ਕਰਨਾ ਰੱਬ ਦਾ السلام علیکم بابا جی سے کہے کہ وہ نا حضرت امام حسین علی مقام علیہ السلام کا جو ہے نا وہ کچھ ذکر کرے میں یہ پروگرام دیکھ رہی ہوں اور بہت خوب پروگرام ہے اور بہت اچھی باتیں کر رہے ہیں اللہ آپ کے پروگرام کو ترقی دے میں دعا گو ہوں اگر ہمیں دیکھیں ہمیں آپ جیسے اگر لسنر مل رہے ہیں اور آپ جیسے لوگ اگر سن رہے ہیں تو پھر ہمارا جو پروگرام کرنے کا حق ہے وہ ادا ہو رہا ہے اور اس سے بہتر کیا ہو سکتا ہے جس شخصیت کے بارے میں آپ نے بات کر رہے ہیں اور آپ پنجابی بہت اچھی بول رہے ہیں اور بہت اچھا لگ رہا ہے کہ فیصلہ آباد کی مطلب آپ فیصلہ آباد کی بڑی کلیئر سی پنجابی بول رہے ہیں اور بہت اچھا لگ رہا ہے کیونکہ جو پنجابی ہے فیصلہ آباد کی وہ اسٹائل کی نہیں ہوتی مگر آپ بہت خوب بول رہے ہیں بہت اچھا لگ رہا ہے اور میں سن رہی ہوں بابا جی سے کہیں کہ وہ نا حضرت امام حسین علی مقام علیہ السلام کا کوئی خوبصورت واقعہ سنائے ضرور ضرور سنتے بہت بہت شکریہ تھینک یو اللہ حافظ دیکھو جی انہوں نے اس بیٹی نے تی رانی نے فرمایا کہ انہوں کا کوئی خوبصورت جہا واقعہ جی جڑا بھی واقعہ پھولو گے تو خوبصورت یعنی کہہ سکتے خوبصورت نہیں ہے ہمیشہ بیٹا یاد رکھو جڑا پاک حسین علیہ السلام دا واقعہ ہے نا انہوں جنوں بھی دیکھو گے خوبصورت ہی نکلے گا بچپن سی حاتم تو بہت سخی سی گنیا گیا کئی لوگ دلیل دیندے آ کہ رہن دے تو ایڈا حاتم تائی رہنا کتے ہاتم تائی کا پوترا پاک حسین علیہ السلام نال جرا کر رہا کہ میرا دادا بہت سخی سی اچھا تے پاک حسین علیہ السلام میرے شہنشاہ فرماندے نے کہ کتنا کو سخی سی بھائی کہندے جی اٹھ دروازے سی سوالی آندا سی پہلے دروازے تے خیر مانگدا سی میرا دادا خیر پا دیندا سی گھم کے دوسرے دروازے تے جاندا سی پھر خیر پی جاندی سی تیسرے دروازے تے گیا پھر اٹھاں دروازیاں تے گیا کہندا میرے دادے نے انکار نہیں کیتا انہوں اٹھاں دروازیاں تے خیر پائی گھم کے پھر نویں دفعہ پہلے دروازے تے آ گیا انہیں پھر صدا کیتی کہنا میرے دادے نے پھر خیر پا دی انکار نہیں تے پاک حسین علیہ السلام فرماندے بس نو دفعہ آیا تے جی اودی حاجت پوری نہیں ہوئی اجے اودی ضرورت ہی نہیں پوری ہوئی فرماندے میرے نانے دا ایک دروازہ ہے سوالی ایک دفعہ آ کے سوال کردا میرا نانا نو خیر پاؤں خود سخی ہو جاندہ سلطان ہو جاندہ واہ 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 کیا بات ہے سید الشہداء نواسہ رسول فرزند حیدر کرار امام علی مقام مظلوم کربلا امام حسین علیہ السلام دے بارے چسی گل کر رہے سی اور ایک کالر دی ریکویسٹ دے اتے سی اپنی گفتگو دا رخ ادھر موڑ دیتا السلام علیکم جی وعلیکم السلام آصف گل کر رہے ہیں سر فیصلہ آباد جی آصف صاحب کتنا ٹھیک ٹھاک ہو ماشاء اللہ بہت بہت سکون ہو رہا دل نو جڑا کہندے نے بہت دل نو سکون دی روح نو کوشش کریا کرو جڑے نکے نکے بچے ہون انہاں نو پیار کر کے انہاں نو سلام دا سلسلہ دیو ہاں جی بہت بیسٹ گل نو کہہ رہے ہیں بات بچیاں دی مالک سندا ہے نا کیونکہ انہاں تے گرج نہیں ہوندی مطلب نہیں ہوندا سیانے بندہ جے بندہ بالغ ہو جاندا تے وچ مطلب آ جاندا ہے ماشاءاللہ صحیح حقیقت پوچھو بے گرجی دی نماز مالک نے قبولی یا گرج والی نماز بھی اللہ نے نہیں قبولی دوستی بھی ہوا جہدے چ بے گرجی آ جہدے چ گرجا ہو دوستی بھی کوئی نہیں ہائے ہائے ماشاءاللہ